السلام عليكم ورحمة الله وبركاته. channel يوتيوب يخرج ما شاء الله قطين حليا ولاريوا قربيا وبيل السلام والرامين كلهم على واقوم الحمد لله رب العالمين. بكلهم كبختي هنا وقت مدونة رحمه أو أحليته وفيه نكوى بابا سلامه مناويته خالي مدينة رحمه وقعاتي مفيرو مدير خبرينا فنزي واسعي ما شاء الله الحمد لله رب العالمين. تنبيه إن بدل هذه ما شاء الله ويتو ناية أمير فيرو كمالين دي تاني مديتو خبرينا فنزي واسعي تنبيني فيلا ما شاء الله الحمد لله الروز ذا إن الدنيا معنا رسول الله وان كل موت بواي تعكف والله وبالله وطلح تكفوا منا كل جزي تعكفا من جيلو روز ذا كبرنا لطوا لبنا لطوا نرانا نوا لن نحرسنا نوا روز ذا نحرس ينزل بي يا رسول الله نحرس ينزل بي تمنا موتو ليرو نزوشنين بينا كبير سطا ولا عريب نعكفا أهلية تنميوا يا يزه هوا إسي روزة زه هوا إسي كركا تيا يزه زلا مجرس جبادي روزة زا كلا موتو أنا أصله واني وات وانا يواري وات وانا بينداني وات وانا تقولاني وات وانا يواني روزة زا سادة مينو مجومبا مينا كيدا كعاري كبرندا مزيتو روزة زا شبنداني كلا إله إلا الله محمد رسول الله روزة زا أهلي أهلي كل من رواك سمني واي أهلي مثل دردار ما تشرب تشونا من جاهل سوما لكن زامنا إيوة سكنتي تكنا أمير زامنا إيوة بس أزفيتشيتو والله بس أزفيتشيتو سمتين ده أهليو سمتين ده ولا أهليو ليه جلو فيلو وتو أنتو تأكلا نعرف جزائرنا كلها كبيرة دنيا نوصلواني مترو كمي وواك كبيرة كل من رسلواني تونروكا موزمام وكوبي واو وكوبي احليو وكوبي مجيتو ديني يا رسول الله نمتومه ديني فنياني حريري سو بيسا نوزانا تومي مني جاهلي نمتومه ديني مختار مودو جبو سلامو إسا سلامو زمو زيرو جسي زوازونو زم كافيري لا حمد ولا قوة إلا بالله العظيم تومي تمتنا مودو مكونو تمتنا مودو مكونو ليني تمتمرو إيو يوتي جدنا كيانا سلابو ليني تتلرو كم تمرم كونو تشي كما انا ني ثواب لا سي ساتيرني ينزيزني ما انا جابا مزير ايا يو يو جابو كاني سي لا اله الا الله محمد لا تعالى دو دو سي بهوا قيام ييلي مونت تو كمرو دنيا يا حارس واماني دو زازا وتراميني اهليا غربويا ماتويا ني ero sportera tagunziko amini kontuko ero sto chintu waka takumpu mina iba la takum gamini mogo lakin sulone qalbi ruza za qalbi qalbi utomoro chintu na kamujitu mkono wili na jisi isiwe jisi wa somalo hadare wa ahur marsitida leedahay wa ahur marsitida leedo isi sahzdana noa walaali utuwaye na kandambele nombele mujitu ya rabbi moja na aina mkomezi onaa mujitu na mzidia onta na mujitu na mpa hapa khadiri mujitu na waafa na wafiru ahli yitu mujitu ya rabbi moja kila mtu apu upu mujitu akipisa salama ya rabbi moja na wana witu na o sala hala hala sala wana hala hala sala ni watu wazima nisomele sisi ujahili wadramini Luzaza, nabila nawa lilla, iskarshana nawa, mara dunia suwa chitu. Wechifwa maana utakati, wambarishi izani, pereshe ni, someshe izani, izaywele ni dini, yalla, iskola, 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 Qur'an taku, takusaha, fana wabele, Luzaza, wallahi, wabillahi, watallahi, khayama takutu wabe, khayama takutu wabe, mujitu na kurinda, surerisha ruwe wabe. التحضر ما نوم ننغلي ما نوم ننغلي
mukeo mnangale familia urangana kuzoza and chino kwa dani kana mingi familia kuzoza chikani na pa salamu hapa gadumi ya kupele salamu mujuna kupa afya and asante shukura kila chino tunakona amano na kirenda na mujuna kuzidila na pa salamu hapa wante and ahli wante tunakulumbulia na pa salamu hapa and mashallah and sumafaka na kwa pa salamu ahli ya wante na kwa pendo na pa tazia mkono menza witu kari mujunu na mrehemu chachu kana ni mkulo kana ni muno mujunu na mkasiriza ajana walikumutu msura mema na miwa tarakhia maktabi ni menu mbizini batuzi ya nazima alhamdulillah ya mbujana waliko shite zanasi kibokoni shiteka tujumona kalbiye shiteka shiteka mundu furahero hata sikumu sikumona mundu ye shishila shitana subhana na ya mujitu kabli ya mujina fanzanu na ahli yitu wafilo mujitu na wafanya nuru insha Allah chana li ii ya ishtaki yunru chilati darakti ya muna uko apa kila wakti ishtako zuba jisa yiko gadumi na ayo madama dadareto insha Allah ta'ala gadumi wa dada shikara Allah kusiyo adhi ihilka iwa ala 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 sida ala rama gaanta ala saska liki si hadu usu utid masha Allah misi mkukara na ayo niga saska taya diga saska gadumi ya waku jeda gaanta wa su uta alul barka فعدي ويس دوالد كان إهل الله الله كون قرتي هذا هو يحاسن كان الله كان قبطه مراد الله سعنه كلا موتو نقوابو نقوابا سلامو اسمان تولا ان كلا نايم جيكو فخيري وانت تولا سوفا سمودي أهل وطرامين بط وقوابو ما أغاسي نما سلطاني نما شريف نما شيخي إجمان ذمي جلان عثمان مني حبيب هل هل شكمانا تشكمانين الوزازا تشكمانين disamina quando gelo scodo rino pelecua mal comoto conami tu taku kule wallahi taku kule conami tablo gelo tu kule isa mal khodo taku lo ru basi tumtu ene mujitu sala halla halla na taku pele ko mbele ni dafi al balani sadakala serebe kono mal adunya mono male wa copy wala tina tss tina online wa copy tina dirdu hoje wa copy allahu akbar لو كانت الدنيا تدوم لأهلها وكان رسول الله حي وباقي تمنا مع أصحابه تاكو باقي الوزوزا رداني نوما من الجاهلي رداني نوما تنغلاني مسكو سوما لكني زامن آزو تخبا جو عمي كالتشين الوزوزا تنا مامي مجزا وطن رامي حلا حلا ونباري كوابلوينو وكبيتو حلا حلا مبلوو نتيعي مبليو نو احترامو جنو يمكاكو كمبليو ميروني وباري واني مجر خفن جباري أهلي أنا خلقه إن شاء الله I love you وطاميني إجماني كتاني ليتي وخورشة خورشة نكو دلانتا شتا مسكوما مونتو سلواني واكي كقلبي صافي ورتونا تشينتوي لكن من نمبر مجيتو يا الرحمن الرحيم فرج على مسلمين وإذا سلك آمين عبادي آمين قريب آمين أجيب آمين يا ربي أهلية نوراري ومجيتنا في الكامبيري مجيت يا وانا مجيتنا وتلا بركة لرمضان يا خير لكويو لوقت يا صدقة دلا تاني أهلنا أنغلوا مين أنغلوا كل ما لانيكو السلام عليكم ورحمة الله وبركاته نما أنا ويتو مجيتنا بخير ناي كل وقت نخزوبو نكنت دلالة دمي جلال عثمان مجحبيكم مكحير جيلو فروم باسا إجمالي